سرخط خبرها. هشدار ملا برادر نسبت به نیت بد درباره افغانستان. او گفت که افغانستان لقمه چرب نیست بلکه یک درخت زقوم است. خو که څوک ناولې ارادې ورته لري نو بیا خپل کور چاته نه پرېږدو. 2025 مرگبارترین سال برای غیر نظامیان افغانستان. یونما گفته در این سال 613 غیر نظامی افغان در حمله پاکستان کشته و زخمی شدند. موږ منوسي لسکونه بیګناه ولسی وګړي چې اکثریت یې ښځې او ماشومان وو د پاکستان د پوځ له لوري په نښه شوي وو. سفر هیئت وزارت داخله به اندونزیا. این هیئت در نشست همکاری‌های مشترک در زمینه مبارزه با مواد مخدر اشتراک می‌کنند. افغانستان که مخدرات توگی 0 درجه رسیدگی دی. و هشدار ایران نسبت به پیامدهای حمله به این کشور. وزیر خارجه ایران هشدار داد که در صورت حمله ایران به پایگاه‌های امریکا در منطقه حمله خواهد کرد. روسیه و چین ابریش در این موقف خود قایم ایستاده هستند.